دا احكيك لا تصلي هنا. دا احكي لا تصلي هنا، قوم. بعدين دا احكي وياك لا تصلي هنا، قوم من هنا. يا ولد ما سمعت ايش بيك؟ عيني لا تصلي هنا، قوم. اكو جامع فوق، قوم صلي بيه. لا تقعد تقوم تصلي هنا، اكو جامع فوق. يلا يلا بسرعة خلص وقوم يلا. يلا حبيبي لمها، يلا لمها، قوم قوم لمها. شنو هذا؟ وين شنو هذا؟ وجاي يصلي؟ خليه يا خبي يصلي فوق. وجاي يصلي؟ لا خليه يصلي فوق. ما جاي يقول الزهرة، بابا جاي يصلي. ايش لك شغله؟ خليه خليه يلا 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 خليه يقوم. بابا جاي يصلي، جاي يصلي. ماكو. يلا يلا جاي يصلي. ليه يصلي هنا؟ ليه يصلي هنا؟ حبيبي جاي يصلي، حتى لو سني حتى لو شنو عوفه. وانت شنو؟ يا ولد لا تصلي هنا، يا ولد لا تصلي هنا، روح هنا. لا حتشوف يا ولد لا تصلي هنا. لا شنو يصلي هنا؟ ها؟ شنو يصلي هنا؟ لا لا اخي ولد. ليش؟ يتوجه الى الله. ما يخالف. يتوجه الى الله هو. لا حبيبي لا تصلي هنا، يلا ولد. بس ما رخصك، تعال. ما رخصك. شنو هذا؟ ما مطلوب مني حبيبي. اقول لك ابو علاوي، يعني تقبل تبي تصلي هنا؟ اي اقبل. ارض مقدسة، شنو يصلي بيها؟ اقبل. شلون؟ اقبل حبيبي، لا تصلي هنا حبيبي. ما يصير هنا، ما يصير والله. ما يصير بويا. شنو يصلي؟ ليش ما يصلي؟ سني سني بيصلي. عمي امشي سني، امشي. بطل هاي السالفة. لا بطل هاي السالفة سني. شنو ما رخصتك، ما رخصتك، ما رخصتك. هو مزيك، شنو؟ هو مزيك. ما توصل، امشي. ما رخصتكم، ما رخصتكم اخوان، ما رخصتكم. تعالوا شوي. حبيبي شنو ما يصير؟ كنا قاعد يزورون عندنا. وين يصير؟ قاعد يزورون عندنا بالامام الحسين. ماكو، لا ماشي. لا يزورون، انا اقول لك يزورون، انا جماعة اغلبيتها سنة قاعد يزورون. لا حبيبي لا تصلي هنا يا ولد. يا ولد بس من رخصتك، بس من رخصتك حبيبي، بس من رخصتك. خابر دوري. على شنو تحكي؟ حبيبي هذا الكلام ما مقبول من عندك. كاميرا خلفية يا حبيب قلبي. شياك لا قوم منا يا ولد، وخر منا، لا تصلي هنا حبيبي. لا شنو تصلي هنا؟ اوكي حبيبي ما في لا يا عم شنو ما في ايش يسوي والله العظيم. والله حبيبي حبيبي قوم منا، مو تحكي فيها حبيبي. الله عليك فيك. لا ما يا حبيبي والله عود من ورا. قوم حبيبي، قوم عيني، قوم حبيبي، يلا. حبيبي ده الشياخ اللي وصل هذا جامع حرام. الله قاعد عندك. لا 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 ماشي جامع خليك عيني حبيبي. شباب ابي جامع خليك، لا تصلي. ليش؟ قاعد يصلي بقاع الله تمنع على شنو؟ سند عندك انت؟ سند عندك بالقاع؟ وياك جامع يصلي. مالك علاقة، يوقف نص الشارع ويصلي. لا ماكو، لا تصلي يا ولد. تقول له حبيبي في شيء شنو؟ اقول لك السلام عليكم. انت شيعي؟ نعم شيعي. زين اذا انت اليوم سني تبرع لك بدم، انت محتاج هذا الدم وما في غير هذا الشخص، هذا الشخص من غير طائفة. مو بسنة؟ ما اخذ من عنده. ما تاخذ من عنده؟ ها مشكلتك. الحشد بيه سنة ولا ما بيه سنة؟ ما تصلي حبيبي، قوم صلي بالجامع. لا اخي لا حبيبي ما تقدر. قوم قوم عين. لا لا ما يخلص، ما يخلص. لا لا ما يخلص، ما يخلص. قوم قوم. شنو انت شنو وظيفتك؟ صفتك شنو؟ لا يصلي. صفتك شنو؟ لا لا يصلي. لا يصلي. فهمني بشنو صفتك؟ صفتك شنو تمنع يصلي؟ صفتي شيعي. عندك محل هنا؟ اي نعم. انا وين محلك؟ هنا اللي قدام. ودي قدام روح بباب محلك. عين لا يصلي هنا. وش لك علاقة انت بيه؟ قوم من هنا. قوم من هنا، قوم. قوم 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 من هنا. حبيبي واذا سني يهودي وكل بابا وكل عنا واذا سني يلا. يلا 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 يا موسى. نهاية الفيديو شباب. بالنسبة لعبالكم انه كذب او فد شيء او اتفاقية صايرة بيناتنا احنا والناس اللي جربناهم عن طريق هاي التجربة الاجتماعية، ثقوا برب العالمين انه ماكو شيء مفبرك او اتفاقية صارت. بس انا راح اقول لكم شغلة، انه صارت اتفاقية صحيح، بس ويا من؟ ويا اهل المحلات، حتى نقدر نثبت الكاميرا، لان مثل ما تعرفون الكاميرا اذا واحد شخص لزمها وبالشارع اول شيء راح يبين، ما راح تبين انه هاي تجربه اجتماعية، اكيد راح تبين انه هاي كذب. ثاني شيء الاهتزاز بالفيديو راح يكون واضح والفيديو يصير مو حلو. فاتفقنا ويا اهل المحلات، واهل المحلات ما كانوا ويانا طالعين، او لان قلنا لهم احنا عنها الفكرة. ولا تنسون الاشتراك وال like ودعمونا حتى نقدر نسوي افكار جديدة، تجارب اجتماعية جديدة. ولو هسه حاليا لان تعبان كلش والله العظيم، وراح ننهي الفيديو هسه، و bye bye. خليكم ما جاي يصلي، جاي يصلي. ماكو. يلا يلا جاي يصلي. ليه يصلي؟